نن جو دا اگست یارا بالکل امن شانتی دا یو چم قانون نے مات کرے بو شوم تنگ شوما ہاں او دا سوک نا اوئے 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 سوک دا سوک تے سوک تے تم متیا سکھائی دے جے دے پھسایا اے دا کان او پاسے ہاں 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 مور سکل دا تا سب غیر کیڑا اسی نے کدل تے سکو جے مون کی لکھی مون نہ خود خان دا سوک تی مون نہ خود جتے متیا دے کولی جی تچھے ماتھی آزی یارا ماں کو دیر پہ ہے خلق کتلی دی دنیا کی سڑک مز کم خلق ماتھی آزی کر خوزہ یو کسی آوازی تانسو سلور وانا ناسی یو طرف تو ممخ کڑے دے روز مکم پلی تکا اور نن دے چود آگست روز دے بودو دا مزا دیو کہ پلی تی مکل سڑی نا نا جی مون دا مون تا جی پتا نما چھے دل تا کانونی جرم دے جی مون دا خود تشی ماتھی آزی جی کو دے کانون خبر کے پولیس وارا سرا انسپیکٹر گلبدین نو دے جما گلبدین کافی گوار جی انا کا خواش دا سارا سن دی وینزل دی خواش پلی دا پلیس کی کوڑا دا رکشا دا بنا دی ہن تو پتہ نہ وجی دا جرم اجن پ قانون ز پویو متا سو دل تخو متا دکم زنا راغلی اتا مونگ جی دی نو خار نہ راغلی جی او نو خار یان دی دادی دادی زنگل نسل دل تران زنگل یانو جی پ تک گل خانہ دا لکان پوی گا خپل جبا کے جی دل تک متیاز کون کاونی جرم دے دا سو سوکی قانونی جرم قانونی زاد انسپکٹر پا مخاما خو پہلے سا دا قانون پویوم مافی غوالو جی دل تا متیازی مان دی 302 دے 302 کی مدل لکو اور پانچی در تل دکو ما دی تا سو پا قسمی چی را روان چی کل رادو تش متیازی منو کو دا کی با پورا کو جی شاباش دا خسڑے دے دا پیدا لکا دا صدی ہوئے دا پیدا صدی ہوئے دا گلبدینا سوکتی رونی سا دا گلبدینا رونی سا سوکی رشوت رکھو رشوت رکھو